پورے دگری پر ڈیزائن مانی پابندی دا ماں پا بازار کے کم دیکھا نہ کنی ہوگا نا اگر ماں تک کم دکان ہو کنی چھتی دکان کی بدا ڈیزائن جو کرے نا دکان دار ہوتا چھتی چھرہ بندی سکنی بیش جائیں کھتی گروہ دے سختے سر پابندی دا پیغمبر السلام سنت سنت چھتے کہ کب لکھو اجازت تیشتے پاک یہ خبر لکار ہم دا کل تک مضبوط ساتھ بندوبسی دے خیر چھتے ہیں.